السلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي ۾ ڀليڪار مان آهيان مبشر سولنگي. آئون آهيان پريا گل سڀ کان پهرين هڪ نظر هيڊلائنز تي. ڪراچي ۾ پلازا کي لڳل باهه تي ضابطو نه آيو، ڇهه ڄڻا سڙي فوت، 20 کان وڌيڪ زخمي. ايم اي جناح روڊ تي گل پلازا ۾ رات دير سان باهه ڀڙڪي اٿي، سڄي شهر مان فائر ٽينڊرز طلب، پلازا جي گرائونڊ فلور تي واقع سمورا دڪان سڙي ويا، باهه پلازا جي ٽين منزل تائين پهچي وئي، ڪيترائي ماڻهو اڃا ڦاٿل هجڻ جا اطلاع. فوتن مان پنجن ڄڻن جي فراز، ڪاشف، عامر، شهزور ۽ فرقان طور سڃاڻپ. گل پلازا باهه واقعي بعد ڪيترائي ماڻهو لاپتا، گهر وارا رات کان پنهنجي پيارن جي ڳولا ۾ مصروف، سڏڪا، آهون ۽ دانهون، هر طرف سوڳ وارو ماحول. پيرسن عورت موجب پٽ سان رات تائين رابطو هو، ان بعد هن جو فون نمبر بند آهي. پلازا ايسوسيئيشن جي صدر تنوير پاشي جو چوڻ آهي ته باهه پلازا اندر هٿرادو گلن جي دڪان ۾ لڳي، پلازا ۾ 200 کان وڌيڪ دڪان آهن، گراهڪ نڪري ويا آهن. وڏي وزير باهه واقعي جو نوٽيس ورتو، ڪمشنر ڪراچي کي جاچ جو حڪم، مراد علي شاهه پاران باهه لڳڻ جا سبب معلوم ڪري فوري طور تي رپورٽ ڏيڻ جي هدايت. سينيئر صوبائي وزير شرجيل انعام ميمڻ چيو آهي ته سرڪاري مشنري رات کان باهه وسائڻ ۾ مصروف آهي، نقصان جو ڪاٿو باهه تي ضابطي بعد لڳائي سگهبو، جيڪڏهن ڪوتاهي ثابت ٿي ته ذميوارن خلاف ڪارروائي ڪئي ويندي. صدر ۽ وزيراعظم پاران ڪراچي ۾ باهه واقعي تي افسوس جو اظهار، واقعي ۾ فوت ٿيلن جي وارثن سان ڏک ۽ تعزيت جو اظهار. شهباز شريف ريسڪيو ادارن کي گڏجي ڪم ڪرڻ جي هدايت ڪري ڇڏي. وفاقي گهرو وزير محسن نقوي پاران پڻ ڪراچي ۾ باهه واقعي ۾ جاني نقصان تي افسوس جو اظهار. P P chairman Bilawal Bhutto Zardari پاران گل پلازا باهه واقعي تي افسوس جو اظهار، سنڌ حڪومت کي باهه وسائڻ لاء سمورا وسيلا استعمال ڪرڻ جي هدايت، واقعي ۾ جاني ۽ مالي نقصان تي متاثر خاندانن سان ڏک ۽ تعزيت جو اظهار. پي پي چيئرمين واقعي جي فوري جاچ ۽ آئنده اهڙن واقعن کي روڪڻ لاء قدم کڻڻ جي به هدايت ڪري ڇڏي. چيف سيڪريٽري سنڌ پاران ريسڪيو آپريشن تيز ڪرڻ جو حڪم، سيد آصف حيدر شاهه گل پلازا پهچي ريسڪيو عمل جو جائزو ورتو، ڊپٽي ڪمشنر ڏکڻ ۽ ريسڪيو اختيارين پاران چيف سيڪريٽري کي بريفنگ، آصف حيدر شاهه چيو آهي ته وڌيڪ عملو طلب ڪري ريسڪيو آپريشن تيز ڪيو وڃي. ميرپورخاص ويجهو زال مڙس مبينا طور ڦاهو کائي خودڪشي ڪري ڇڏي. هنڱورڏو ڀرسان 50 سالن جي راجو ۽ 45 ورهين جي پريمي ڪولهي جا ڦاهو کاڌل لاش مليا. فوتي جي پٽ ڪيول جو چوڻ آهي ته مامي سندس والد ۽ والده کي گهرو تڪرار تان فون ڪري ڌمڪيون ڏنيون، جنهن تان هنن مجبور ٿي انتهائي قدم کنيو آهي. نوٽيس وٺي انصاف ڏياريو وڃي. ڳيريلي ويجهو هٿياربندن هٿان هڪ ڄڻو گوليون هڻي قتل، ڳوٺ غلام محمد بليدي ۾ فائرنگ ۾ 50 ورهين جو لطف علي مارجي ويو، واقعو پراڻي تڪرار تان پيش اچڻ جا چوٻول، پوليس جو چوڻ آهي ته جاچ ڪئي پئي وڃي، جوابدارن کي جلد گرفتار ڪيو ويندو. رائونتي جي ڪچي ۾ آپريشن، مغوي بازياب، هڪ ڏوهاري مارڻ جي دعويٰ. پوليس موجب ڪچي ۾ شھر ۽ انڍڻ گينگ جي ڏوھارين خلاف ٽارگيٽڊ آپريشن شروع ڪيو ويو آھي، سنو شھر ۽ سنھڙو شھر جي گھرن مٿان ڊرون فائر ڪيا ويا، ڊرون حملي ۾ ھڪ ڏوھاري بخش شھر مارجي ويو ۽ ٽي زخمي ٿيا آھن، پوليس جو وڌيڪ چوڻ آھي ته ڏوھارين سان مقابلي ۾ پنجاب واسي مغوي عبدالله آرائين کي بازياب ڪرايو ويو آھي، علائقي ۾ ڏوھارين خلاف سرچ آپريشن جاري آھي.